من نورجان عارف، بندیگیں مسلم عارف گوہار۔ منی برات 15 جون 2023 ءَ بلیدہ ءِ دکان ءَ چست کنگ بوتگ۔ مرچی سال پورا انت کہ آ بند انت۔ ما درستیں ادارہانی کرا شتگاں، ما اے گپ گوش دارگ نہ بوتگ۔ ما بلیدہ چہ تربت ءَ لانگ مارچ کتگ، اے گرما اتکگ ادا۔ مئے تاکہ بندیگ آجو نہ کنت، ما پاد نیاہاں۔ منی برات عزیز شپ ءِ 3 بجہ میناز بلیدہ ءَ چست کنگ بوتگ۔ مرچی آئی 8 ماہ پورا انت، بندیگ انت۔ ما بلیدہ چہ تربت ءَ یک لانگ مارچے کتگ، یل کنگ نہ بوتگ۔ ما ادا نشتگ۔ من گار و بیگواہیں جان محمد بلوچ ءِ زال۔ منی پت 2013 ءِ 13 مارچ ءَ بلیدہ ءَ نادرا آپس ءِ دپا چہ چست کنگ بوتگ۔ چہ روچ ءِ مرچی آرا 12 سال انت کہ آ مئے کرا آرگ نہ بوتگ۔ ما چہ ریاست ءَ ہمے دستبندی ءَ کناں کہ اگاں شما چیزے کتا یا کہ شمئے کرا انت، ما شمئے کرا جواب لوٹاں۔ ما لوٹاں شما مارا جواب بدے کہ مئے پت کجا انت، است انت، نیست انت۔ ما اے چیز ءَ چہ دلجم بباں، ما بزاناں کہ کجا انت۔